یا علی۔ الصلاة والسلام علی سیدة الجلیلة المخدومة المحرومة عن میراث أبیہا سیدة نساء العالمین۔ میݙی قید چھٹے یا قید رہواں، کوئی انتظار نہیں۔ کوشش کریساں جو ݙکھاں دے ݙینہہ ہن تاں مکاݨ رڄ کے ݙیواں تہاکوں۔ بحیثیت بانی ہݨ وی حاضری ہے تے وفائے زندگی 11 صفر۔ زندگی دی ڳالھ ہے، زندگی ہوئی تاں بحیثیت بانی 10 توں 11 حاضری ہوسی۔ میݙی قید چھٹے یا قید رہواں۔ اتنا ہی اندازہ کر گھنساں میں پڑھݨا کتنے، تیݙے دل دا درد کتنے۔ سیدہ میݙی قید چھٹے یا قید رہواں، میݙی زندگی قید مکا ڳئی۔ کائنات دے اڄڑے وس پوسن، میݙے وسݨ دی عمر ویا۔ کوشش کرو نا، بسم اللہ کراں، میری نوکری ہے۔ کیوں بھائی؟ پنج پیر آلیو، حسین دا پتر کوئی ٻڈھڑا ہا؟ عین جوانی چا، 24 سالاں دا جوان ہا۔ 24 سالاں دی جوانی چ کیڑھا درد ہا، کیوں آہدا ہا، میݙے وسݨ دی عمر وی آ ڳئی۔ سیدہ میݙے جگر کوں کھا بازار ڳیا اے، دربار چ آوݨ دی ما ڳئی۔ میݙی چھوٹی بھیݨ معصومہ کوں زندان دی گرمی۔ بسم اللہ کر، بسم اللہ۔ جی بسم اللہ کر۔ سیدہ میݙی قید چھٹے یا قید رہواں، میݙی زندگی شام مکا ڳئی۔ آہدے کائنات دے اڄڑے وت وس پوسن، میݙے وسݨ دی عمر، میݙے جگر کوں کھا بازار ڳئی اے، دربار چ آوݨ دی ما ڳئی۔ میݙی چھوٹی بھیݨ معصومہ کوں زندان سید آہدا ہے، واہ قسمت میں۔ جݙاں قیداں چھٹیاں، سجاد جیڑھا ویݨ کیتے، او سݨیندا پیا۔ پردیسی دی میݙے چھٹݨ دا اڄ مُل پوندا۔ ہائے کر نہ کر تیݙی مرضی دی ڳالھ، دیوار دے نال متھا مار کے آہدے، بھلا ہے ارمان دی ڳالھ ایہا، میݙا اکبر جیندا۔ اے ہݨ رنے جیویں حق بݨدا۔ بھلا ہے ارمان دی ڳالھ ایہا، میݙا اکبر جیندا۔ ہوندا، ہوندا تاں کیا کریندا۔ سجاد آہدا گھن تحریر رہائی دی، دروازہ مل وکھڑوندا۔ میݙے درد جگر دے اتھ مٹ ویندے، جݙاں گسنیاں چم کے۔ ٻلو۔ شالا اپݨے غماں چ کݙاں نہ رو۔ تے ایہو ذکر تے ایہا عزاداری 12ویں دے آوݨ تک تہاݙیاں نسلاں چ آباد رہوے۔ عین ادھ رات دے ویلے ہݨ ڈھیر سارے تھی ڳئے وے، تہاکوں کٹھا کرݨ واسطے میں شروع توں ہی مصائب پڑھ چھوڑاں، خطبہ بند پڑھے ہی واسطے ہن۔ کوئی آندا پئے تاں آویسی تے ساراں کوں ٻلہا کے میں پڑھاں۔ شرابی ظالم سپاہیاں کوں آکھے، حسین دے ٻچڑے کوں میݙے دربار اچ گھن آؤ۔ میں مجلس شروع کر ݙتی ہے، نہ اے ݙینہہ منت دے محتاج، نہ ہی میݙے نزدیک عزادار کہیں ݙینہہ کہیں دی منت دا محتاج۔ اے ذکر ایہو جیہے ہے، کر سڳیں تاں پتھر نہیں، لفظ ہوندن۔ نہنگ دے گرد و نواح لیو، میݙا بابا پڑھدا رہندا ہا، اے سݙیندا ہک کوں ہا۔ پیو پتر دا پیار اتنا ہا، ویندے ݙوہیں۔ کیوں بھائی؟ جوانو، جواناں دے پیو، ݙسو میکوں، پیار ہا یا مجبوری ہئی؟ مجبوری ہئی۔ کیڑھی مجبوری؟ کڑی ہک ہین تے اوندے چ پابند ݙوہیں۔ اے دربار دو جݙاں گھن کے ونڄݨ لڳن، میݙی معظمہ عالیہ سئیݨ سجاد کوں آکھے، ویندا پئیں، اڄ ونڄݨے تیں کلہا۔ میں تیݙے بابے نال وعدہ کیتا ہا جو میں نسل دی ضامن ہاں۔ سجاد، جے تک نہ آسیں، یاد رکھیں، میں کھڑی رہساں۔ ملعون دے سپاہیاں سید سجاد کوں شرابی دے دربار دی اوں دیوار نال کھڑائے، جتھاں نت کھڑدے ہن۔ پنج پیر آلیو، اڄ یزید سپاہیاں کوں آہدے، سیداں کوں کھڑاوݨا نہیں، کڑیاں موکلیاں کرو، ݙاڈھے تھکے ہوئے ہن، کرسیاں گھن آؤ۔ علیحدہ علیحدہ کرسیاں ݙیو، پیو پتر کرسیاں تے ٻہون۔ معرفت آلیاں دے منہ چوں ہائے نکلی۔ توں رو نہ رو، تیݙی مرضی دی ڳالھ، کرسی دا ناں آئے، سجاد دی رت ودھ ڳئی۔ رت رو کے آہدے، اڄ کرسی ݙیندیں، اوں ویلے شرم نہ وی آندی، جݙاں ایں دربار اچ میݙی 4 سالاں دی بھیݨ پیر رکھدی ہئی تے چیندی۔ ڳل آلی رسی ہلا کے آہدی ہے، سجاد پچھ ݙے، میݙی گردن ݙکھدی ہے۔ جیندے اکبر جیہے ویر مر ونڄن، کرسیاں تے نہیں ٻہندے۔ مقصد بیان کر، کیوں سݙئی؟ تخت چھوڑ کے آہدے، حسین دا ٻچڑا تخت سنبھال، ملک سنبھال، فوجاں سنبھال، خزانے سنبھال۔ توجہ بھائی، جیڑھا کجھ ہے میݙے کول ہر شے توں سنبھال۔ بدلے اچ میݙا معمولی کم کر۔ سجاد آہدے، ایݙا لالچ ݙے کے، او تیرے نزدیک کیڑھا معمولی کم ہے؟ یزید آہدے، پیو دا خون معاف کر۔ سجاد آہدے، ایݙا سستا سمجھئی؟ میݙے بابے دا خون ایݙا سستا نہیں۔ نالے میں پڳ دا وارث ہاں۔ معافی منگݨی ہئی تاں میݙے توں ودھ خون دے وارث ہن۔ اے آہدے، کون وارث؟ سجاد آہدے، پہلے نمبر تے اللہ۔ کون ہے حسین دے خون دا وارث؟ ٻولو۔ حسین او سخی ہے جیڑھا اپݨے قاتل کوں ہی بخش چھوڑے۔ اے اوندی ذات دا حسین نال وعدہ ہے۔ 10 محرم والے ݙینہہ اوندی ذات وعدہ کیتا، کائنات آکھ بخش چھوڑیساں، حسین میں تیݙے قاتلاں کوں نہ بخشیساں۔ سجاد آہدے، ݙوجھے نمبر تے 1,24,000 نبی جنہاں دی محنت بچائی اس۔ تریجھے نمبر تے میݙا ݙاݙا علی۔ منگ سڳدا ہیں معافی تاں چوتھے نمبر تے او مالک ہے جیڑھی چکیاں پیہہ پیہہ پلیندی رہی۔ پنجویں نمبر تے میݙا چاچا حسن امیر۔ سجاد آہدے، مالک سارے ہن، ہر کہیں توں ودھ مالک او ہے جیکوں ویڑھے اچ ٹرݨ دی ݙا نہیں آندی، تیں بغیر چادر دے 9-9 میل بازاراں چ ٹرائی۔ اے آہدے، میݙا مقصد اے نہیں۔ سجاد آہدے، مقصد بیان کر۔ آہدے، میݙے طرفوں تیݙیاں قیداں آزاد، وطن ول ونڄ۔ سجاد آہدے، کیڑھا وطن؟ اے آہدے، سجاد، وطن نہیں تیݙا مدینہ۔ کہیں کوں لفظ دی سمجھ آئی ویسی۔ رت رو کے آہدے، ملعون، میݙا وطن مدینہ ہووے ہا، میݙا بابا دیگر کوں جندرے ݙے کے ٹرے ہا؟ نالے تیݙی ایں ڳل دا جواب میں نہیں ݙیوݨا۔ جواب او ݙیندا ہے جیڑھا سالار ہووے۔ مرد میں ہاں، قافلے دی سالار میݙی پھپھی ہے۔ ݙساں علی دی دھی دی عزت۔ یزید آہدے، توں کون ہیں؟ باقر دے سر تے ہتھ رکھ کے آہدے، اساں ݙوہیں پیو پتر پھپھی دے اٹھ دے مہاری ہیں۔ تاریخ اچ عالیہ آہدے اوکوں ہن جیندے اپݨے اپݨے زمانے دے ترائے امام اٹھ دے مہاری بݨے ہوئے۔ اے آہدے، ونڄ پھپھی کول پچھ آ۔ تقریباً 5-6 منٹاں چ میں اے آلے لفظ ادا کیتے۔ رووݨ مقدراں دا ہوندا ہے۔ دربار اچ آوݨ دا قصہ میں وی ہݨ 5 منٹاں چ ادا کیتے۔ مولا اولاد ݙیوی حیاتی آلی۔ سجاد کوں توں جیڑھی قسم آکھ میں چا ݙینداں، دربار ونڄݨ تے ولݨ تک 3 گھنٹے لڳے۔ 3 گھنٹاں توں بعد ولے، آ کے ݙٹھس علی دی دھی اونویں کھڑی ہئی جتھاں کھڑا ڳیا ہا، زندگی ہو ڳئی، اتھائیں کھڑی ہئی۔ کے بݨی ہے؟ کیوں سݙائس؟ اماں، او آہدا ہے، تہاݙیاں قیداں آزاد ہن۔ ایں لوظ دی میں قدر گھنساں، ہݨ قدر نہ کریسو تاں ہاں ݙکھسی۔ اماں، او آہدے، قیداں آزاد ہن، وطن ول ونڄو۔ میݙی سائݨ آہدی ہے، تیں کیڑھا جواب ݙتے؟ سجاد قدماں تے ہتھ رکھ کے آہدے، جواب میں ݙیوݨا ہووے ہا، تیݙی جتی وی شام نہ آوے۔ بھلا انہیں، بھلا انہیں، میں قدر کیتی وے، ذکر دی قسم ہے، ہاں ہی ودھ ڳئے۔ پتہ لڳدا پئے جو میں قدردان مجمع چ پڑھدا پیاں۔ جواب میں ݙیوݨا ہووے ہا، اماں تیݙی جتی وی شام نہ آوے ہا۔ جواب تساں ݙیوݨے۔ میݙی سائݨ دا جواب سݨ، میݙی سائݨ آہدی ہے، سجاد، قیداں جو چھڑیندے، میݙا ٻچڑا، اوندا زندان تھک پئے۔ کیا ہݨ اوندے ملک اچ پتھر مک ڳئن؟ نالے توں زمانے دا امام ہے، پہلے میکوں اے ݙسا، اپݨی شکست منیندے، میݙی جیت تسلیم کریندے؟ تیکوں پتہ ہے میں شام کیوں آئی ہاں؟ پہلے میکوں اے ݙسا، منیندے نا جو میݙا باغی نئیں، میݙا نمازی بھرا؟ ہاں اماں، منیندے۔ میݙی سائݨ آہدی ہے، سجاد، وت جیڑھا جت ویندے، او مطالبے منویندے۔ شرط نہیں مطالبے۔ سجاد آہدے، دشمن کول کیڑھے مطالبے منویندی؟ میݙی سائݨ آہدی ہے، مطالبہ اپݨا حق ہوندے۔ دربار اچ حق میݙے توں پہلے میݙی ماں وی منگا ہا۔ میں اپݨا حق منگݨے۔ سجاد آہدے، لکھوا۔ ݙسو بھئی، پنج پیر آلیو، لکھݨ واسطے کاغذ ہئی؟ ٻولو۔ قلم، سیاہی، اشارے ہن جے قدر کر سڳیں۔ کاغذ دی جھا پھٹی ہوئی عبا بݨائی اس، قلم دی جھا انگل شہادت۔ جوانو، تساں قدر چا کرائے، سیاہی دی جھا غیرت دے سمندر دا پاݨی جیڑھا اکھیں چوں وہندا پیا ہا۔ سجاد آہدے، لکھوا۔ میݙی سائݨ آہدی ہے، لکھ چا ترائے محمل، بشیر مہاری، لٹ دا سامان، شہیداں دے سر، جیڑھے زندان اچ سال قید نبھائیم، ٻئے 10 ݙیہاڑے ایں زندان کوں عزا خانہ بݨیساں، امام بارگاہ بݨیساں، مکاݨیاں تے پابندی نہ ہووے۔ آخری مطالبہ، جݙاں ہݨ دربار اچوں ولیں، لکھوا کے آویں، اڄ توں بعد عورت جیݙی مجرم ہووے، کڑیاں نہ پیسی۔ امیر اے جیندے منہ چوں ہے نہیں۔ بسم اللہ کر۔ آپ بے جرم پاتی ایم، وت کہیں مستور کوں کڑیاں نہ پاوݨ ݙیساں۔ تے اڄ دنیا دے وچ میݙے وطن دے شریف عزادارو، دنیا دے وچ اڄ علی دی دھی دا قانون برقرار ہے، پوری دنیا دے وچ۔ بس بھئی، ہر بی بی کول مطالبے پچھیس، دربار اچ ولے۔ یزید آہدے، کیڑھا جواب؟ سجاد فہرست رکھی مطالبے، پڑھدا ڳئے، دستخط کریندا ڳئے۔ پنج پیر آلیو، گرد و نواح آلیو، تحصیل ساہیوال آلیو، سادات دے جیڑھے اے مطالبے ہن نا، انہاں مطالباں چوں دو مطالبے کوئی ایسے دردناک ہن جنہاں تے یزید جھیں سنگ دل بغیرت دا قلم رک ڳئے۔ او کیڑھے دو مطالبے ہن؟ اے پڑھدا ہے، دستخط کریندا ہے، یکدم ایندا قلم رکے، ہک عبرت دی انگل منہ چ پا کے آہدے، سجاد، 53 بݨدا ہا، ترے محمل کیوں منگنے؟ رو سنڳے تاں سجاد رت رو کے آہدے، زخم نہ ݙکھا، ہݨ میݙا پور ایہو کجھ بچ ڳئے۔ ہاں۔ جنہاں ترائے تئیں پورا آ ونڄݨے۔ آہدا 200 اٹھ تاں تیݙا مال دا بھرا ہویا ہا۔ ݙوجھا مطالبہ، شہیداں دے سر کیوں منگدیں؟ سال دے کٹھے سر تیݙے کیڑھے کم آوݨن؟ سجاد آہدا، شرم کر، تیݙے واسطے سر ہن تے جنہاں کوں تیں لاشاں تے رووݨ ہی نہیں ݙتا، انہاں واسطے سر نہیں، اڄ جنازے آوݨن۔ اے آہدے وت سارے سر ݙیساں، تیݙے بابے دے سر تے معجزہ منگساں، تیݙے بابے دا سر صندوق اچ بند کریساں۔ سݨیم جو بھیݨ تے بھرا دی وݙی محبت اے۔ تیݙی پھپھی زندان اچ ٻہہ کے سݙے، سر ویسی تاں ݙیساں، نہیں تاں نہ ݙیساں۔ سجاد آہدے، ایں ڳالھ دا جواب میں پھپھی کول پچھ کے ݙیساں۔ ہݨ تساں میکوں ݙساؤ بھئی جتنے ٻیٹھے ہو شیعہ سنی دوستو، راز امامت نال کیا سید سجاد پھپھی دا جواب نہیں ڄاݨدا؟ آکھا کیوں اس جواب پھپھی کول پچھ کے ݙیساں؟ ایں ملعون کوں ݙسݨا چاہندا ہا، میݙی پھپھی کیݙی جرات دی مالک ہے۔ پچھاں ولے اماں، سارے سر ݙیندا ہے، تیݙے بھرا دے سر تے معجزہ منگدا ہے، تہاݙی محبت ازمیندا ہے۔ میݙی سئیݨ آہدی ہے، تیں دستخط کیتے ہن؟ سجاد آہدے، معاملہ بھیݨ بھرا دا ہے، ازماوݨ والا دوست نہیں، دشمن ہے۔ تساں آکھو تاں دستخط کراں۔ میݙی سئیݨ آہدی ہے، دستخط ہی کر۔ تے اوں ملعون کوں ونڄ کے آکھ، علی دی دھی پئی آہدی ہے، توں کیا سمجھدیں، میں تیݙی قیدݨ ہاں؟ میں تیݙی نہیں، میں بھرا دی محبت دی قیدݨ ہاں۔ میں اوں ذات دی توحید دی قیدݨ ہاں، اوندی رضا دی قیدݨ ہاں۔ میݙی محبت ازمیندے، او کے سمجھیندے جیڑھے حسین پچھوں میں نانے دا وسدا مدینہ چھوڑا، میں دھیاں کلھیاں چھوڑیاں، میں جنگل ݙٹھے، میں ٻچڑے کوہائے، میں بھرا کسدے ݙٹھے، میں سر دی چادر ݙتی، میں بازار ڳئیاں، دربار ڳئیاں، نروار ݙتے، پتھر جھلے، ایں شرابی نال ٻولیاں۔ کیا سمجھیندے اڄ میں سݙیساں میݙو نہ آسی؟ اوکوں آکھ علی دی دھی پئی آہدی ہے، میں اختیارات ازماواں، میں چاہواں میں حسین آکھ کے اڳوں ٹر پوواں، تیݙی شام مدینے تک میݙے پچھوں۔ مقصد دیاں ڳالھیں سݨیاں کرو، پر ایویں نہیں۔ میݙی محبت ازماوݨی ہے، سݙݨ والی کلھی میں نہ ہوواں، ݙیکھݨ والا کلھا او نہ ہووے۔ اعلان اوویں کراوے جیویں پہلے کرائے ہیس، باغی دیاں بھیݨیں آ ڳئیاں۔ اوویں زمانے کوں کٹھا کرے، زمانے کوں تاں پتہ لڳے آخر میں شام کیوں آئی ہاں۔ اے نہیں دنیا ݙیکھے بھیݨ سݙا کیویں، بھرا بھیݨ دی سݙ تے آیا کیویں۔ بس بھئی، دو اعلان شام دی نگری چ ہوندے ودن۔ پہلا اعلان، سال دی چپ کیتی وطن ولی ویندی ہے۔ تہاݙے ایں دھرتی دے عزاداراں میݙے لفظ دی قدر نہیں کیتی۔ ایں لفظ وچ جتنا درد ہے، کہیں ویلے علیحدہ ٻہہ کے سوچیں۔ میں آکھیا سال دی چپ کیتی وطن ولی ویندی ہے۔ ہݨ مکاݨ تے پابندی کوئی نہیں۔ ہݨ اوں بھرا دی پھوڑی وچھاوݨی ہے۔ ہݨ مکاݨ پتھراں دی نہیں، ہنجواں دی ہووݨی ہے۔ کوئی مکاݨ ݙیوݨا چاہوے، پابندی نہیں۔ ݙوجھا اعلان، 5 صفر ٻدھوار بھیݨ بھرا کوں سݙݨے۔ جئیں جئیں بھیݨ بھرا دی محبت ݙیکھݨی ہووے، شام اچ کٹھے ہو ونڄو۔ 5 صفر دا ݙینہہ ہوئے تے پہلے کولوں دگنا رش ہوئے۔ پہلے نالوں، جݙاں پہلے آئیاں ہن، اوندے کول ہی دگنا رش ہے۔ میݙا بابا پڑھدا رہندا ہا، جݙاں پہلے آئیاں ہن، اوں ویلے آئے ہن صرف بدمعاش۔ ہݨ شریف کلھے نئیں، دھیاں کوں نال گھن آئے۔ ایں سپاہیاں کوں آکھیا، ونڄو اکبر دے بابے کوں معراج دی منزل توں لہاؤ۔ غازی دے علم دی قسم ہے، میں عزادار پہلے ہاں، میکوں پتہ ہے عزاداراں دا دل نازک ہوندا ہے۔ نہ ݙس سڳدا او معراج دی منزل کیڑھی ہے۔ بس انہاں سر چائے، پہلے وانگوں نہیں۔ سونے دا تھال، ریاض دی اتے ریشمی رومال۔ قسم جیڑھی توں آکھ میں چا ݙیواں، سونے دے تھال اچ ہی ہا، ہا چھڑا سر۔ مظلوم دا دھڑ نال کوئی نہ۔ اے سر چا کے ٹرن، شام دے گرد و نواح دیاں مومنہ عورتاں ٹولے دے ٹولے بݨا کے سائݨ دی زیارت واسطے ویندیاں پئین۔ 70 عورتاں دا ہک ٹولہ انہاں کول گزرے، ہک چٹے سر آلی عورت اڳاں ودھ کے آہدی ہے، پتر سپاہی، سال بعد شام اچ وت ٻہوں رش ہے، میکوں کھڑ کے تسلے نال ݙسا، وت کہیں شریف کوں لٹ تاں نوے گھدا؟ کٹھے اوں ویلے تھیندے ہو جݙاں کہیں شریف دا گھر برباد کرو۔ اے آہدے نا اماں، جیڑھے سال پہلے کٹھے ہن، انہاں دیاں مستوراں چوں جیڑھیاں بچ ڳئین، قیداں چھٹ ڳئین۔ ساݙے حاکم شرط رکھی ہے، تہاکوں ݙس ڳیاں۔ سر صندوق اچ، صندوق تالا لیساں، چابی تخت تے رکھساں۔ بھیݨ زندان اچ ٻہہ کے سݙݨے۔ ایݙی دنیا تاں کٹھی پئی تھیندی ہے، آخر بغیر دھڑ آلا سر ویسی کیویں؟ اے آہدی ہے، میکوں تعارف کرا، او جرات آلی کیڑھی بھیݨ ہے جیں ایݙی اوکھی شرط قبول کیتی؟ بھرا کون ہے، وطن کیڑھا ہے؟ آہدے وطن مدینہ ہے، بھیݨ دا ناں عالیہ، بھرا دا ناں حسین۔ اکھ چک پا کے آہدی ہے، شرم نوے آندی، جیڑھا نیزے تے قرآن پڑھ سڳدا ہے، بھیݨ دی سݙ تے نہیں ونڄ سڳدا؟ کتھے حسین؟ آہدن ساݙے کول ہے۔ آہدن زیارت کراؤ۔ اے آہدن کوئی ضامن ݙیو۔ اے مئیاں آہدین ضمانت گھنݨی وے، ساݙا کائنات دا عظیم ضامن۔ اے آہدن کون؟ آہدین ایہو حسین۔ ساݙے نال ٻول پیا تے یقین کر ونڄائے، بھیݨ دوئی لڳا ویسی۔ سال توں بعد حسین دا سر سونے دے تھال اچ تڑپا۔ سال دیاں بند اکھاں حسین کھولیاں۔ اے تاں پتہ وے نا اکھاں بند کتھاں تھئیاں؟ ڄاݨدے وے؟ نہ۔ بازار اچ نہیں۔ بازار اچ ہونٹاں نال پڑھدا ہا قرآن، اکھاں رکھدا ہا بھیݨ دو۔ قرآن ایں واسطے پڑھدا ہا جو دشمن میݙو ݙیکھن تے میݙی بھیݨ دا پردہ بچ ونڄے۔ اکھاں بند اوں ویلے تھئین جتھاں، جیڑھے شام دے زوار ہو میݙی گواہی ݙیوائے، جتنے شام دے زوار، جتھاں بازار مکدا ہے نا تے دربار دا دروازہ ہے، کجھ کراں دا فاصلہ ہے، تقریباً 15، 16 قدماں دا فاصلہ ہے۔ اے ایہو کجھ فاصلہ ہا۔ اے 29 محرم آندی پئی ہے نا، اے 29 محرم کوں علی دی دھی پہنچی شام۔ 29 محرم کوں توں جیڑھی قسم آکھ میں چا ݙیواں، ایں کجھ کراں دے فاصلے عبور کریندے علی دیاں دھیاں سݨیاں ہن 15 اذاناں۔ تے بھرا دو ݙیکھ کے آکھا ایس، رش وی ݙیکھ، میݙو وی ݙیکھ۔ اوں ویلے حسین اکھاں بند کیتیاں۔ اڄ سال توں بعد اکھاں کھول کے سپاہیاں دو ݙیکھ کے آہدا ہے، جلدی میکوں ہے جیں بھیݨ کوں مٹی تے ݙیکھݨا ہے۔ میکوں میݙے زوار بڑے پیارے ہن، انہاں کوں زیارت کرݨ ݙیو۔ سپاہیاں سر ݙتا ہے، ہک سر جھولی چ پاتا۔ سر دی کیڑھی حالت، معاف چا کرائے، سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں سڄے، آبرو کٹے ہوئے۔ پیشانی زخمی، اکھیں زخمی، میکوں ذکر دی قسم ہے، ݙاڑھی تے اکبر دا خون، ہونٹ زخمی، ہک سر جھولی چ پاتا، 69 سڄوں کھٻوں حلقہ ٻدھا۔ سڄے پاسے دا زخم چم کے آہدی اے، عالیہ دا ویر توں ہیں۔ بھئی کھٻے پاسے دا زخم چم کے آہدی ہے، جیڑھی زندان اچ رل کے مر ڳئی ہے، ہݨ سکینہ دا بابا توں ہیں۔ سید آہدے، ہاں میں ہاں، اوہو غریب میں ہاں۔ آہدین، توں حسین ہیں، اساں تیݙیاں نوکراݨیاں ہیں۔ سخی پیو دا پتر ہیں، اساں منگدیاں ہیں، ساکوں خالی نہ ولائیں۔ سید آہدے، سوچ کے سوال کرائے، مدینہ نہیں، اے شام ہے۔ اتھاں میں ایݙا غریب ہاں، میݙی بھیݨ دے سر تے چادر ہی کوئی نہیں۔ تہاݙی شام وچ میݙی دھی کوں کفن ہی کائے نہیں ݙتا۔ مولا دنیا دا کوئی سوال نہیں کریندیاں، حسین آہدے جنت دا ضامن میں ہاں۔ مولا جنت دا مالک ہی توں ہیں۔ حسین آہدے، تہاݙا کیڑھا سوال؟ آہدین، دنیا دا کوئی سوال نہیں کریندیاں، ساکوں اپݨی زبانی ݙسا، شام کتنیاں بھیݨیں گھن آئیں؟ سید آہدے، میریاں ترائے بھیݨاں نال۔ مولا انہاں دا تعارف کرا۔ حسین ناں چا کے تعارف کرائے۔ ݙو بھیݨیں دا ناں چائس۔ کربلا آلیاں دی قسم ہے، اڄاں عباس دی بھیݨ دا ناں چاوݨا ہس، ہونٹ بند ہو ڳئے۔ سال توں بعد کھلیاں ہوئیاں اکھاں چوں ہنجوں ڈھٹھین۔ آہدین، پہلی ݙو دا ناں چائی رناں نے، ہݨ کیوں روندیں؟ سید آہدے، میݙی او بھیݨ اے، جیں دھیاں قربان کیتین۔ سید آہدے، ہر کہیں توں پہلے اڄڑی اے، ایکوں عرب وچ قبر دی جاہ نہیں ملݨی۔ بھلا ہونے، بھلا ہونے۔ سید آہدے، ایندے ݙکھاں کوں رونداں۔ مولا ساݙا سوال ختم۔ عباس دی بھیݨ سݙی، ونڄ نہ ونڄ تیݙی مرضی۔ بے اولاد سݙی، ونڄ نہ ونڄ تیݙی مرضی۔ نہنگ آلیو، 70 مائیاں ہتھ ٻنھ کے آہدین، جیندا ناں عالیہ ہے۔ جݙاں عالیہ سݙی، منت کریندیاں ہیں، دیر نہ کریں، دشمن دے دربار وچ وݙا دعویٰ کیتی ٻیٹھی۔ سید آہدے، مکاناں دیاں چھتاں تے چڑھ ونڄو۔ اوکوں سݙݨ کوں دیر اے، میݙے ونڄݨ کوں کوئی دیر کوئی نہیں۔ سپاہیاں سر منگیا ہے، سر صندوق اچ رکھن۔ یزید صندوق کوں تالا لا کے چابی تخت تے رکھ کے آہدے، سجاد، پھپھی کوں آکھ سݙے۔ ݙیکھاں تاں سہی تیݙا بابا ویندا کیویں۔ سجاد پچھاں ولا ہے۔ اماں بھرا دربار پہنچ ڳئی ہئی۔ بی بی آہدی ہے، زمانے دا امام ہے، میکوں اجازت ݙے، میں بھرا کوں سݙاں۔ سید آہدے، اتنا انتظار کر، میں وت دربار پہنچ۔ بی بی آہدی، اماں فضا ݙیہدی رہ، جݙاں میݙے ٻچڑے دربار اچ پہنچن، میکوں ݙسیں، میں بھرا کوں سݙیساں۔ دربار the gate گزرن، فضا آہدی اے، ٻچڑے پہنچ ڳئے نی۔ پتھر دل دا ضامن نہ، اڳے کھڑی ہئی، وت مٹی تے ٻیٹھی ہے۔ بھیݨیں دو ݙیکھ کے آہدی ہے، ہک وال کھولے، ٻئی سر اچ مٹی پاوے۔ ہک وال کھولے، ٻئی مٹی پاتی ہے۔ عالیہ تلیاں ٹیکی حوصلہ، حوصلہ۔ آہدی حسین، بھیݨ دیاں قیداں چھٹ ڳئیاں نی۔ میں وطن ولی ویندی ہاں۔ صندوق کھلے، تالا ترٹا ہے، سر بھیݨ دی سݙ دو ٹرا ہے۔ جتنے وی کھڑے آئے نا، ہر دے منہ چوں نکلا ہے، واہ حسین، واہ بھیݨ۔ جݙاں سر دربار کول گزرا ہے، باقر آہدا کڑیاں توں متھا چا ݙاݙا لنگھیا ہویا۔ سجاد آہدے بابا، قیدیاں دا سلام ہووی۔ پتر دی ہکل سݨ کے سر رکا ہے، چھڑا رکا نہیں پچھاں مڑا ہے، چھڑا مڑا نہیں جھکا ہے، چھڑا جھکا نہیں سجاد دی ݙاڑھی چم کے آہدے، سجاد ٻڈھڑا تھی ڳئے۔ ݙاڑھی چٹی ہو ڳئی۔ تھکݨ والا میݙا خون ہی نہیں۔ میں ویݨ پڑھݨا نہیں، میں تہاݙے دلاں تے لکھݨا ہے۔ سجاد آہدے بابا، سال توں بعد ݙٹھئی، حیران تھی ڳیا ہیں۔ تیݙی ݙاڑھی منٹاں چٹی تھئی۔ حسین آہدے کیویں نہ ہویا، میں ݙیہدا ریہاں مسلمان میݙے اکبر کوں مریندے۔ توں 24 سالاں دا جوان ہیں، میں 57 سالاں دا ہاں۔ سجاد، 24 سالاں چ ݙاڑھی چٹی کیویں تھئی؟ ہتھ کتنے لڑے اللہ ماتم واسطے بݨائن۔ سجاد آہدے بابا، اپݨے ݙکھ دا وت ݙسا۔ حسین آہدے میݙے اکبر کوں مارا نے۔ سجاد آہدے بابا، ڳالھ تیݙے تے مک ڳئی، تیݙے سامݨے پتر کوں مارا نے، میݙے سامݨے بھیݨ کوں مارا نے، ٻیا شام غریباں بھالا کے، میݙی ماں دا برقع ساڑا۔ وت ماتم دا جیویں حق بݨدے، حق دا ادا کرو۔ اے سجاد دے ݙیہاڑے، میں سجاد دا وݙا ݙکھ پیا پڑھدا۔ آہدا بابا آپ انصاف کر، تیݙے سامݨے پتر کوں مارا نے، میݙے سامݨے بھیݨ کوں مارا نے، ٻیا شام غریباں بھالا کے، تیݙی دھی دے ݙاج کوں ساڑا۔ چھوڑ ونڄاں تاں مجلس ہو ڳئی۔ میں چاہناں سجاد دے ݙکھاں دے ݙیہاڑے ہن، میں ماتمی ہتھاں دی زیارت کرݨی ہے۔ حسین آہدے سجاد